صلوات الله وسلامه عليه وعلى اجمعين ثم الى رواية اهل جنه المعلى وجنه الفقيه وسائر اموات المسلمين والمسلمات ثم الى رواية ابائنا وامهاتنا ولمن له حق علينا ولجميع امه محمد صلى اللهم ارحم الجميع واسكننا واياهم بفسيح جنتك ومعالي رضوانك ودار كرامتك يا رب العالمين اي الله امر المعفر الله امر المرتقان لمعفر دي امر صاحب كل الدرجه بالنخر دي ان أك اكمل امر الجمال قبول فرماه اول تكي اخر حجه انت يمر يا الله تمہارے ضرورہ مقبولی شبہ گنہ خورو اللہ اللہ ہمرا جائز مقصودہ بل تمہارے حبیب اور خاتری پورا خریدے خاص خریم رہ بیماری اخل رہ شیخہ نائیت مولا صاحب قیلر مکان رکیامت ورجان تو تمہارے عادی آباد رکھے اللہ ہمرا رہا اللہ در دنیا خیرہ تجارہ محتر شمع ایمان رسطیق كل مرسد أمر رؤتايو موتور بدر أمر اللهي مغفرة الدعاء كنا ولا بفيرة اللهم صل على سيدنا مولانا محمد كما تحب وترضى بأن تصلي